ناظرين جنگشاهي مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون رپورٽ ڪري رهيو آهي Huzoor Ahmed Brohi Jungshahi Pakistan railway worker union جي مرڪزي اڳواڻ جنيد اعواڻ جي سربراهي ۾ ٺٽي ۽ جنگشاهي جو وفد جنگشاهي ريلوي اسٽيشن جي مسئلن لاء پاڪستان ريلوي جي ڊويزنل سپريڊينٽ ڪراچي محمود الرحمان لاکو سان ملاقات ڪئي وفد ۾ پير غلام حسين شاهه حافظ صادق مگسي محمد شفيق جوکيو محمد عباس لغاري سيد ريحان شاهه محمد قاسم جوکيو درخواست ڪئي ته جنگشاهي اسٽيشن تي بهاوالدين زڪريا ايڪسپريس جو اسٽاپ لوڪل ٽرين کي جنگشاهي تائين هلائڻ، اسٽيشن تي پاڻي جي سهولت، باٿ روم ڏيڻ، ڪچن ملازمن کي پڪو ڪرڻ ۽ ٻيون بنيادي سهولتون ڏنيون وڃن. D S railway Karachi Thatta Jungshahi وفد کي مان ڏيندي جنگشاهي اسٽيشن تي بهاؤالدين زڪريا جو اسٽاپ بحال ڪري ڇڏيو ۽ لوڪل ٽرين سميت ٻيا بنيادي مسئلا جلد حل ڪيا ويندا. آخر ۾ وفد D S P D S railway Mahmood ur Rehman Lakho ۽ Pakistan railway جي مرڪزي اڳواڻ جنيد اعواڻ کي اجرڪ جا تحفا ڏئي شڪريو ادا ڪيو. ٺٽي جنگشاهي جي ماڻهن ۾ خوشي جي لهر ڇانئجي وئي آهي.